ماہ پری جان نہ شودیت۔ نبیسوک پیمانہ ملازئی، نقشکار ماہکان بلوچ۔ ماہ پری ءَ دو ہپتگ ات کہ جان نہ ششتگ ات۔ چہ گرمین و سارتیں آپا بیزار ات۔ ماتا گوشت: ماہ پری جان، ندروں پہ تو، بیا جان بشود، من ترا ٹیکی یے دیاں۔ پتا گوشت: ماہ پری جان، ندروں پہ تو، جان بشود، ترا شیرکنی یے دیاں۔ ماہ پریا سجہیں چیز گپت انت۔ تحپہ ای گپت، شیرینی گپت و وارت انت۔ بلے جانی نہ ششت۔ مات و پت پریشان بوت انت۔ گوشتش: ماہ پری جان، تئی جانا بلاہیں ریش در رچیت۔ ماہ پری جان، سلیں بو دیئے، ہچ کس تئی کشا نہ نندیت۔ ماہ پریا کندت و پہ لیبا شت۔ ماہ پری براتک حمیدا ہر روچ آپے تہا گوازیا کرت۔ یک روچے ماہ پری تلویزیون چارگا ات۔ ہچ کسا نگوشت، بیا جان بشود۔ پہ راستی مات و پت کجا اتنت؟ ماہ پری آیانی رندا ترت۔ دالونا نہ اتنت، مبدہا نہ اتنت، وتی کوٹیا نہ اتنت۔ ماہ پریا ترست۔ ماہ پریا تواری اشکت۔ توار چہ حمامی نیمگا آتک۔ کندگی توار ات۔ ماہ پریا سرک کرت و چارتی، مات حماما نشتگ ات۔ گون حمیدا آپبازی کنگا ات۔ ماہ پریا ہم لوٹت۔ ماہ پریا تشتے تہا بک وارت۔ ماہ پریا جان ششت۔ مات گل گپت۔ پتا کندت۔ ماہ پری شوک و وشبو بوت۔